الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. تمييز جمرنا من المنصوبات في بعض أحواله تمييز من المنصوبات نوبلنا تنانت جمر رجنوال الذي تمييز والاسم المنصوب المفسر لمن بهم من الذوات أو النسب بلو وي ذات مبهما يهونتين ذات يبررال وي نسبان يبررال نسبان يبررال የሚለው ላይ ذات مقدران ነው የሚያብራራው ያለ ኢማም እንዳለ አሳልፈናል። እነዛን ዘዋቶች አሁን አዛት المبهمان ሊያብራሩልን ነው ወደ ስንት እንደሚከፈሉ። والذات المبهمة الرافع لإبهامها التمييز مليها التمييز المبتدا اسمسلو إنيا سطر مجمريا زايا ننجرسو زي صفوتها الرافع لملا شباب فاعل هنونو يترفعو التمييز ملو سلزة هبرو لإبهامها على وقع تتمة الآية تتمة السطر بيارقوت نبر طورو ينيا النسخة يازا سو مالتنو مبتدا يدل. والذات مالت ذاتيتو المبهمة يتبالتشو قلسي ألفنتشو ذاتالو الرافع لإبهامها إبهامان ميانسالات التمييز تمييز مبهمنتان ميابرارات هونتشو ذات 4 أنواع ودسن تكفلالو أراد عينتوش ناتشو. أحدها العدد الصريح قلت هنا كتر علالو الصنوالو من 11 فما فوقها إلى 100 نجدي بإخراج الغاية كسر أنت إسكاسنتالو إسكامتو نجدي مميز مركب تمييز مفردنا منصوبنا من هنا بوتين وروالي متعلنا في أواخر الكتاب. أحد إني رأيت 11 كوكبا فلذ 12 ميونو إلى كم؟ إلى 199 يهي 100 ملو 100,000 كذلك كسوس تسكاسر عندنا ميونو تمييزاتشو مجرور نو ميونو مضاف إليه يهون. طيب مثال نحو اشتريت 20 غلاما مالتهم مثال فإن 20 عدد مبهم 20 من عندهن التوق يتردد النظر في جنسه اشتريت 20 سلسويو يانت نظره من دنو هيا باريانو هيا كتابنو هيا كبتنو هيا نظر متردد هنا. فبذكر التمييز غلاما بموساتاتشن ارتفع ذلك الإبهام يا النظر تردد أرقبت ينبرو إبهام تنسى سلزه تمييز إبهامان ميانس اللات ذات من هنا تشاهون تركيب لاي عدد هنا سيابك أدقمو من إيالنا يا شباب بعدد النت قلس يهونا صريح كم سلالش نصام الصانم حكم يا متعال. وكذلك ملكت 90 نعجة قرآن الله من النمي يا شباب إن هذا أخي له 99 نعجة. طيب فلذي أهونه ملكت 90 في الآيات 99 عدد مبهم من عنده نلتوق أمزاته عدد مبهم هذا لم زتنا زتن يتبالن وزهم لا يزت جن ذاته مبهم تردد النظر فيه نعجة تتذكر أن عن السوء إبهامون. طيب أحدها العدد الصريح بلوان وغير الصريح تصريح للا يلو دقمو هو كم الاستفهامية وكم إذا جئت بها مستفهمة منال الحريري فانصب وقل كم كوكبا تحوي السماء يسا من الزهن والو نحو كم عبدا ملكته كم عبدا ملكته. أي لذي هي كم عددنا قلنا عدد كتر مهونو صريح عدد
አሁን እዚህ ላይ የሱም ቢሆን የከሚል እስቲፍሃምያ ተምይዝም እንደዚሁ ነው የሚሆነው طيب العد الذات المبهمه የመጀመሪያው عدد ነው አሉ عددነቱ صريحም ቢሆን صريحም ባይሆን ለሁለቱም መሰሉ وقد يكون التمييز واجب الجر بالاضافه في بعض احواله እንግዲህ መንሱባት ውስጥ የቆጠርነው ለዛ አንዳንድ ጸባዮቹ ላይ واجب الجر ይሆናል بالاضافه አሉ كتمييز الثلاثه والمئه والالف ومئه والالف للفرد اضف ومئه بالجمع قدرا نذرا قد ردف ይመጣልናል ለሱ ሁክሙ እንግዲህ ثلاثه دراهم ነው የሚባለው ሙዘከር ከሆነ ثلاث نسوة የተባለ እስከ ስንት ብለናል وارسلناه الى 100 الف ነው አላፍ ነው የሚለው ጀበ الف 300 سنين قراءه ስላለ ወደዛ ኢሻራ ሲያረጉ و100 بالجمع نذرا قد ردف እኛ 300 سنين ብለን ነው የምንቀራው ሌሎች 300 سنين ብለው ወደ ጀምዑ አስጠግተው የሚቀሩ አሉ ያ እንግዲህ ቀሊል ነው طيب وكمل خبريتي كما سياتي ይመጣል ወደፊት እዛ ላይ እንግዲህ እናያለን ይመጣል ብለውናል እንጠብቃለን ኢንሻአላህ ከም እዛም አሁን ያው ሐሪሪ ትማብያ ከሆነ እንትን خبرية ከሆነ حكم ሌላ ነው فالنصب ليس صفة لازمة للتمييز بخلاف الحال نصب የሚባለው حكم بالنسبة للتمييز صفة لازمة አይደለችም ሁሉ ጊዜ የሚገኝ ነገር ሳይሆን في بعض حالاته منصوب ይሆናል وفي بعض حالاته الأخرى ደግሞ አሁን እንዳልነው واجب الجر ይሆናል حال ግን لا يكون إلا ምንድን ብለናል منصوبا في جميع حالاته والثاني فنزهون مبهم ከሆኑ ዛቶች ሁለተኛው አይነት المقدار مقدار የሚባል ነገር አለ አሉ ይሄ መጠን የሚባለው ነገር አይ ما يعرف به قدر الشيء ያንድ ነገር ልኩ መጠኑ የሚታወቅበት ነገር እሱም من الذات المبهمة الرافع لإبهامها التمييز ከሆነው ሁለተኛው ነው አሉ وهو ثلاثة أقسام ይሄ مقدار የሚባለው ወደ ሶስት ይከፈላል ራሱን ችሎ لأنه إما كيل يعني ነገር መጠን የሚታወቀው ወይ በከይል ነው በመስፈር ማለት ነው كقولك اشتريت قفيزا برا እንግዲህ قفيزا ማለት ይሄ የሚመጠንበት ቁና ያሉ ይፈስሩልናል المهم ይሄ ምንድነው የሚሳየምን መጠን ነው ያልን ነው ይሄ ስንዴ የሆነ መጠን قفيز የሚባል አለ እሱ اشتريت قفيزا مفعول به ነው እና ይሄ ጁምላው አሁን እዚህ ላይ ይሄ قفيزا ምን ሆነ ذات مبهمة من المقادير برا ስትል ምን ሆነ ያልን ነው ተሚዝ ሆነ ይሄን መጠኑን ከምን እንደሆነ ለእንትና እንትና አብራራልን ተሚዙ አው ወዝኑን ወይ ደግሞ ወዝን ነው የሚሆነው አሉ وذلك كقولك اشتريت منا سمنا ያቀራሩ ያሸባብ መነን ብንልም እንደዚህ ሆነ የሚቀራው ግን አሁን ከአሷ ያሉ ስለሆነ ከነወነው መነን ነው የምንለው ሳንሸድድ ومنع كعصا وهو لغة في المن بالتشديد ይሄ ወዝ ሰምን ማለት እንግዲህ ቅቤ ማለት ነው ዘይትም የሱን ማና ገዛው ስትል اشتريت منن ምን እንደሆነ አልታወቀም ሰምነን ስትል ያንን ዛቱን አብራራው ይሄ ለመውዙን ሚሳል አመጡት ቃጤ ያሉ ይፈስራሉ የኛ ቃጤ ከሆነ መመዘኛ ሳይሆን ምንድነው የሚሆነው አሸባው መስፈሪያ ነው የሚሆነው ቃጤ ማለት እንግዲህ ይለያያሉ የቁና አይነቶች አሸባው ቁና የሚባል አለ እንቅብ የሚሉት አለ ሴደር የሚሉት አለ ይለያያሉ አሁን ሰው ብዙ استعمال ስለሌለው አያውቀውም المهم ይሄ መና ማለት ምንድነው ይያልን ነው ሰምን የሆነ ወዝን ነው ሰምን የሚመዘንበት መጠኑ ነው ያንን ሚቅዳሩን ሰምነን አብራራልን በአቀራር ደረጃ መና ብለን ነው የምንቀራው ከዓሷ ወመና ከዓሷን እንደ ዓሷ ነው የሚቀራው አሉ وهو لغة في المن ተስኒያ ላይ እንግዲህ ይለያያሉ መና ከሆነ እንደ ዓሷ መነዋኒ ነው የሚሰናው መን ከሆነ ግን መናኒ ነው የሚሆነው ስለዚህ ሙፍረዱ ላይ ሲቀራ ላይ ለየን ይችላል ተስኒያው ላይ ይታወቃል طيب او مساحه ሶስተኛው ደግሞ مقدار የሚታወቅበት مساحه
ይሄ ኪሎ ሜትር ምናምን እነዚህ ሜትራት وذلك كقولك اشتريت شبرا أرضا እንግዲህ اشتريت شبرا مقدار ነው مقدار ሆኖ ሲያበቃ ከምን አይነት ነው ይያልን ነው من المساحة شبرا ስትል ይሄ شبرا ምን ሆኖ ተነሰበ ተምይዝ ሆኖ ተነሰበ ይሄንን شبرا ያለውን ኢብሃም ذاتን እሱን ስለከላል والمراد بالمقدار في هذه الأمثلة ዛሁን አልናቸው موزونم مكيلم مساحهم ላይ هو المقدار متنون يتفلقوا قالوا للآلة التي يقع بها التقدير ይሄ የሚቀደርባት የሚመዘንበት ወይ ደግሞ የሚሰፈርበት ወይ ይሄ መተኑ ሚሳሐው የሚመተርበት እሱ ዕቃው አይደለም የተፈለገው وإلا لوجبت الإضافة ዕቃውን ቢሆን የተፈለገው ኢዳፋ ነበር የሚወጅበው እንጂ አይነሰብም ነበር نحو اشتريت قفيز بر منا سمن شبر أرض እየተባለ ነበር የሚባለው ስለዚህ አላው ሳይሆን ቀድሩ ነው የተፈለገው አሉ طيب تريد المكيال الذي يكال به البر قفيز بر ካልክ ይሄ ስንዴ የሚሰፈርበትን ዕቃ ፈልገህ ዕቃውን ገዛው ለማለት ከሆነ اشتريت قفيز بر ነው የሚባለው እንጂ قفيزن برن አይባልም ይሄን قفيز የሚሞላ ከስንዴ قفيز የሚሞላ ገዛው ማለት ነው የተፈለገው ማለታቸው ነው እንጂ ዕቃው ከሆነ ኢዳፋ ዋጅብ ይሆናል ሶስተኛ والثالث شبه المقدار እንግዲህ مقدار ለሶስት አይተነዋል مقدار የሚተሐቀቀው ወይ በከይል ወይ በወዝ ወይ በሚሳሃ ነው ብለናል ሌላው ሶስተኛው አይነት من الذات المبهمه الرافع لابهامها التمييز مقدارን የመሰላል አሉ حقيقه مقدار ሳይሆን مقدارን የመሰለ في الكيل او الوزن او المساحه مقدارን ሲመስል በእነዚህ በሶስቱ ሊመስል ይችላል ከሶስቱ ባንዱ فشبه الكيل كيلን ስፍርን የመሰለው ምንን ይመስል ነው አሉ عندي سقاء ماء الك عندي سقاء ماء እንግዲህ عندي خبر مقدم ነው سقاء خبر ነው مبتدا مؤخر ነው እኔ ዘንድ አንድ ሲቃ አለ ምን ሲቃ ማአን አልክ ይሄ ምንድነው ያልን ነው ማአን ተሚዝ ነው ይሄንን ሲቃውን ያለውን ዛት ሙብሃም የሆነውን ሽብሃል ምንድነው ያለ ነው ሽብሃል ከይል ነው እሱን አስወገደልን እንግዲህ ሲቃ ማለት ይሄ ውሃ የሚያዝበት ቀርበታ ሊሆን ይችላል አቅማዳ ሊሆን ሌላ ሊሆን ይችላል ይሄ ለምንድን ከይል አልሆነም ቢባል በዚህ መስፈሩ አልተለመደም ይያዝበታል እንጂ መስፈሩ ምን አልተደረገም ነው የሚሉት ኢላ የሚያቀርቡት ማዕሁድ አይደለም የታወቀ ስላል አይደለ ነው ይላል ወንህዩን ሰምነን አልክ عندي ንህዩን ሰምነን ንህይ ማለት እንግዲህ ሰምን የሚያዝበት አቅማዳ ነው እሱ አለ ይስትል ይሄ ሰምነን ያለው አሁን ንህዩን ذاتን ተመይዟል ይያሉ ነው وشبه الوزن نحو مثقال ذرة خيرا فمن يعمل مثقال ذرة علنا خيرا يهي خيرا من دنو يتبالنا تمييزنا فخيرا تمييز لمثقال ذرة ذرة نجيه بنان بشباك جمع يتايزم بلوسون ذرة يلالو وهي صغار النمل من ملوالو ومثقال ذرة شبيه بما يوزن به أي مزن بتمجن مساي تمساسين وال وشبه المساحة يمساحة ودقمو يمثل يتبالو نحو ما في السماء موضع راحة سحابة ما في السماء مال السماء لا يلم موضع راحة يمداف بوتا يهال مالتنا راحة مالتنا እንግዲህ ይሄ راحة ይባል ይሄ ከዚህ እስከ ጣቱ ድረስ ከፍ ነው የሚባለው ተብሏል ከዚህ በላይ ጣቱ ሲቀር ይሄ ምን ይባላል መዳፍ እንላለን እኛ እንግዲህ በእናንተ አካባቢ የሚባለው ይሄ راحة ይባላል راحة ማለት ማረፍ ማለት ነበር ያለው راحة ማለት ምን ማለት ነው ማረፍ ነው ይሄም ሰዎች ያርፉበታል ልትነሳ ምናምን ስትል ተርታሁ عليه ስለዚህ ለዛ ነው راحة የተባለው طيب እና ሰማይ ላይ የመዳፍ ታህል የለም
كدامنا بكول አልክ ይሄ እንግዲህ موضع راحه አሁን ይሄን እንግዲህ ራሃ ለዳመና ሚሳሃ መታወቂያ ማዕሁድ ስላላደለ شبه المساحه ነው እንጂ ምንለው ሚሳሃ እንለውም ይያሉን ومما يحتمل الوزن والمساحه قولهم على التمره مثلها زبدا في باب المبتدا والخبر ማልፎ ይሄ ሚሳሃንም ወይንም ወዝንንም ያስመቻል ሚሳሃንም ሊያስመች ይችላል ተምር ላይ እሷን የመሰለ ዙብዳ አለ ሲል ይሄ እንግዲህ على التمره مثلها ያለው ይሄ مثل የሚለውን ነው ሻሂዱ ምን ሊሆን ይችላል አሉ ይሄ نعم ወዝንም ሊሆን ይችላል በወዝን እሷንም ይያል በሚሳሃም ሊሆን ይችላል ሁለቱንም ሙህተሚል ነው ለአንዱ ሙተዓይን አይደለም አሉ وانما كانت هذه الامور شبه ما ذكر شبه الكيل والوزن والمساحه አሁን የተወሱትን ነገር የሚመስሉ የሆኑበት ምክንያት لا عينه አሁን የተወሳውን ራሱን ሳትሆን አምሳያናት ያልነው ለምንድነው ቢባል لانها ليست معده لذلك አሁን ለተባለው ነገር የተዘጋጀች የተቀመጠች ስላላደለች ነው وانما هي تشبهه ተመስለዋለች እንጂ عينه ስላላደለች شبه المقدار ብለን ስም የሰጠናት ለዚህ ነው አሉ የመጨረሻውና አራተኛው والرابع ما كان فرعا للتمييز እንግዲህ ذات ሆኖ ሙብሃም ሆኖ ተሚዝ ኢብሃሙን የሚያነሳለት ذات ከተሚዝ ቀንዘል ወይ ደግሞ ቅርንጫፍ የሆነ ነው አሉ እኛ ላይ እዚህ የሆነ ታዕሊቅ ይጽፋሉ እሱ ሌላ ነው من الفواكه متن ሳይሆን ሌላ ነው نحو هذا خاتم حديدا تلني مثال هذا خاتم مبتدانا خبر خاتم ላይ እንግዲህ ብዙ ሉጋዎች አሉ ብለዋል እኛ የለመደብን خاتم ነው بفتح التاء ሌላ ብዙ ሉጋዎች አሉት صاحب الفتح الفتح ከራሳቸውን ቤት ጨምረው ብዙ አቀራር እንዳለ አስቀምጠዋል ሻሂዳችን حديدን ነው هذا خاتم مبتدانا خبر ይሄ حديدን ያለው خاتمን ምን አረጋያልን ذات مبهم ነበር خاتم የሚለው ከምን እንደተሰራ አልታወቀም حديدን ተሚዝ ነው ሙብሂም ያንን ኢብሃም الذاتን አነሳልን ደግሞ خاتم ይሄ حديد طيب فالخاتم طيب فرع الحديد خاتم የሚለው የሐዲድ فرع ነው አሉ ቀንዘል ለምን ከተባለ لانه مسوغ منه የኛ ንስኻ የሚለው ከእሱ ስለተቀለጠ ከብረት መስኑዕ منه ነው የሚለው የሌላው ንስኻ ከሱ የተሰራ ስለሆነ فيكون الحديد هو الاصل بهذا الاعتبار ስለዚህ ሶስተኛው ወይ አራተኛው የመጨረሻው ذات የሚባለው ያ የሚብራራው ذات ለተሚዙ فرع ከሆነ አራተኛ እሱ ነው አሉ ومثله هذا باب ساجن በር እንግዲህ ባም ማለት ይሄ መዝጊያው ነው በሩ ባብ ነው በር ነው አልክ መዝጊያ በር ሳጀን ተሚዝ ነው ያሉ ነው ይሄ ሳጀን فالباب فرع الساج والساج نوع من الخشب ዝግባ ያሉ ይፈስሉልና ሊሆን ላይሆን ይችላል ያሸባብ ሳጅ ማለት እንዲ ከሚባል ሀገር ምናምን የሚመጣ የጣውላ የዛፍ አይነት ነው هذا باب ስትል ይሄ ባቡ ከሳጁ ምንድነው ያልን ነው فرع ነው ሳጅ ያው خشቡ ራሱ ነው ከዛ ተቀንሶ ከዛ አይነት ስለሚሰራ ይሄ ባቡ فرع ሆነ እና ይሄ ሳጀን የሚለው አብራርቶ መጣ ذات المبهمان وهذه جبة خزن هلك كابورت جبة كابورت ማለት ነው هذه جبة مبتدانا خبر خزن ምንድነው ያልን ነው تمييز مبين لإبهام الذات فالجبة فرع الخز والخز نوع من الحرير خز የሚባለው ደግሞ የሐር ከሐር አይነቶች አንዱ ነው አለ ولا يتعين في هذا النوع النصب فرع ሆነው ላይ مميز فرع كتميز فرع ሆነበት ቦታ ላይ መነሰቡ متعين አይደለም بل يجوز رفعه وجره من ማድረግ ይቻላል ያሸባ هذا خاتم حديد ልትል ትችላለህ هذه جبة خز لبالم ይቻላል هذا باب ساج
برفع مالت بجر دقمو هذا خاتم حديد وهذا باب ساج وجبة خز يتبالى بإضافة مجرر متشالال وهو الأكثر كما سيأتي آخر الكتاب جر ما مترش على يسألفنا المتن إضافة انجري جر باب المجرورات أو المخفوضات جر ما لا من النبلنا لا شباب ما ترشانه بمجرورات هالقال الزالي إضافة لهلت كفل ليلنا بمعنى من الله بمعنى من الله بلو يهنن يا متقالو زالي متقالنا لالو وقد فهم من حد التمييز أنه قسمان ذيك اسماء تنان تحدون من الناس تاوس كون لسنت من بلو حد أرجوتا هو الاسم المنصوب المفسر لمن بهم من الذوات أو النسب كالذهب بابال من حد التمييز تمييز هو التعينة عندهنا تررتنا الله ما يرفع إبهام ذات مبهمة كما تقدم أو لارات كفلا يعينه وما يرفع إبهام نسبة وإليه أشار بقوله والمبين لإبهام النسبة نوعان نسبان إبهام النسبة دقمو ميابرار راو تمييز ودولة تكفلا اللال محول وغير محول أصل عربوش እንደዛ አርገው ብቻ የተጠቀሙት አለ ያልተዟዟረ ያልተነቀለ አንዱ ደግሞ ተርኪቡ ወደ ሌላ ተርኪብ የተነቀለ አለ የተዞረ ማለት ነው محول فالمحول له ثلاث حالات محول راس ችሎ ሶስት ጸባዮች አሉ لانه اما محول عن الفاعل نحو تصبب زيد عرقا وتفقأ اي امتلأ تفقأ እንግዲህ ተፈዑልን በፍቲያል መፈሰር تنش بلغة درجة ما تم إن كان علو المهم تفقأ أي امتلأ بكر شحما وطاب محمد نفسا سست أمثلة وجامته تصبب زيد عرقا وتفقأ بكر شحما تفقأ نجدي غير من قداتون فسروا تصبب تنبابا إلى اللي يفسروا فسس مالتنا تصبب زيد ببال زيد فسس من نسباو مبهم هنا اشتني بهم النسباوان ما ننسات يالنا عرقن ميلو كلاب بكل لابو تنتبتب مالتنا وكذلك تفقع مولا بكر مولا امتلأنا كمن بكل شحما شما مالتنا وطاب محمد نفسا وقوله تعالى نحو كقدر ونحو وقوله تعالى واشتعل الرأس شيبا الآية الرابعة من سورة مريم فعرقا تمييز لإبهام نسبة التصبب إلى زيد نوع لما جمر مثال الأول للأول والثاني للثاني وشحما تمييز لإبهام نسبة التفقؤ إلى بكر ونفسا تمييز لإبهام نسبة الطيب إلى محمد وشيبا تمييز لإبهام نسبة الاشتعال إلى الرأس اندت بلو تحول ملون سيستمرون والأصل في هذه الأمثلة كفعلنا يتحولوا يالنا أصل من النبر تصبب عرق زيد ببلو يا شباب تصبب عرق زيد ياون تمييز أرغن يامتانو قدموا تركيب لاي مسند إليه نبر فاعل نبر تصبب عرق زيد ይሄን ደግሞ ሙስነድ ላይ አድርገን ያመጣነው ቅድሙ ተርኪብ ላይ ሙዳፍ ኢለይህ ነበር ስለዚህ ይሄንን አረቁ ሚለውን ሙዳፉን ጣልንና ሙዳፍ ኢለይህን ሙዳፉ ቦታ አድርገን ሙስነድ ላይ አረግነው ተሰበበ ምን ሆነ አረቁ ተጣለ የአረቁን ሁክም ወደ ለማን ሰጠነው ለሙዳፍ ኢለይህ ሰጠነው ተሰበበ ዘይዱን ዘላይ ኢብሃም ተከሰተ قدم لا تسبب عرق زيد واضح انه جن تسبب زيد نسبه وده زيد سننسبه ምንድን ነገር ነው የፈሰሰው እንደገና የጣልነውን مسند اليه የነበረውን احتجنا اليه فاتينا به تمييزا مرفوع ሆኖ አይመጣም ቦታውን ይሄ ስለሸፈነው فاعل يا شباب ሁለት ይሆናል ተብሎ ምን አይልም ብለናል ያውቃል አያውቅም فاعل بعد الفاعل የለም ስለዚህ تعين نصبه وتفقأ شحم بكر وطابت نفس محمد واشتعل شيب الرأس
እንደዚህ ነበር አስሉ አሉ فحول الإسناد عن المضاف إلى المضاف إليه بعد حذف المضاف ነው ብለናል فحصل إبهام في النسبة አሁን እንዳልነው تصبب زيد ስንል تفقع بكر እንደዛ የተባለ اشتعل الرأس ስንል ምን ተከሰተ إبهام في النسبة ተገኘ ثم جاء بالمضاف الذي كان فاعلا مسند إليه ነበረውን እሱን እንዲመጣ ተደረገ وجعل تمييزا تمييز ተደረገ مبالغة وتأكيدا لمبالغة لما تناكر لمن ببال فإن ذكر الشيء مجملا عند النجر مجمل أرجو موساته ثم مفسرا أوقع في النفس من ذكره مفسرا أولا أوقع مهنا تصبب عرق زيد كمالت كما جمريو تصبب زيد بلو إبهام دقين أرجو سيابقى يعني إبهام تمييز أمتتو مانسات نفس لا أوقع نوالو مجمريا فسرو كما أمتات لذا سبال نزه تدرج سلزه تمييز النسبة مبالو نجر من هنا البلوان بإبهام النسبة سنت هنا محول على غير المحول على محول راس نشلو صوص طبايوች አሉት كفاعل متحول على السنايتنال كليلا كمفعول بهنا كمبتدا متحول ينورال في الدرس القادم ان شاء الله نراه نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله عليه وسلم